اور ہوا نے نال ایک آندھی اور طوفان نا منظر شروع۔ جی، گڈی ساڑی اس نے کول پہنچی آئے آں۔ اتنی بڑی گڈی چائی تے ہونی سی۔ دسنے آں جی، اس تھی پہلے جلدی جلدی تساں دسی کی نا۔ السلام علیکم جی ورحمۃ اللہ وبرکاتہ جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، خیر ہی؟ امید کرساں جی تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسا جی، اور میں بھی الحمدللہ اللہ نا کرم آ ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اساں راولپنڈی موجود ہیں جی، رحمان آباد اس کی آخنے، گڈیاں نا بازار لگا ہوا، یہ چیک کرا۔ اور بازار تھی پہلے جڑا ہے جی، اتھے ہوا شروع ہوئی تھی کافی تیز۔ دسنے آں جی، بازاراں نا منظر آ۔ یہ چیک کرا کہ ہوا کتنی تیز شروع ہوئی پی۔ اور میں تو سوچا تھا جی کہ تساں سارا اپنا ویو دساں۔ اج اچھنے نا مقصد یہ آ کہ ابے جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ گڈی ایک آندی وی جی، وہ بیچنے واسطے آئے ہاں بازارے وچ۔ اور نال گڈیاں وی چیک کرنے سے، کوئی میں کلٹس وغیرہ اگر لبھی گچھے تے کم ہوئی گیسی جی۔ تے پر گڈیاں نے ریٹ تے پچھے جی، وہ بہوں اپر پڑنے پے۔ اور یہ چیک کرا کہ ہوا شروع ہوئی پی جی اتھے، اور ہوا نے نال ایک آندھی اور طوفان نا منظر شروع ہوئی پیا۔ ہن 5 منٹ پہلے جی بہت زبردست موسم سا جی، اور ساڑے نال اج دنیال بھائی موجود ہے جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، خیر ہی؟ شکر ہے جی، ٹھیک ہے اساں بھی یار۔ اساں دو بندے اج آئے ہیں جی، پر راولپنڈی نے وچ ہی جو ماڑا پہلا ولاگ آ، میں تھوڑا ڈرنا رہنا ہے جی۔ ادھر روڈا رو کوئی نہ کوئی جڑا ہے تے اچھی موبائل ہے نا، کھسی کنی گچھے۔ اور تساں اچھی باہر جلنے ہیں جی۔ بازار وچ آئے ہیں جی، ولاگنگ کرنے پہ، اور پچھے جڑا ہے نا، آنے پہ یہ کوئی نواں ٹرینڈ چلی پیا جی ادھر اج۔ اچھا، یہ چیک کرا جی، کتنا بازار تو لگا ہوا سا، ہن بارش نا موسم بنی گیا۔ اور آندھی شروع ہوئی پی جی، بہت تیز تے دھوڑ ہون لگی پئی ہے۔ دیکھا، بال شال جڑے تے میں چنگے اج بنائی تے آیا ساں، پر میں کیا کروں پھر، جاب چھوڑ دوں؟ ہن کیا کراں، کم خراب ہونا پیا۔ ہن اساں اپنی گڈی در جلنے آں جی، گڈی وچ جلی دسنے آں اور بازار وچ نال نال دیکھا جی۔ اے بازار ہے جی، کافی دور تک پھیلیا ہوا۔ ادھر پچھوں اساں شروع ہوئے ہیں جی اور ادھر اگے اساں جلنے پے ہیں۔ او تساں پرلی سائیڈ ہی دسی سی جی، ادھر سارا ادھر ہی پھیلیا ہوا اور ادھر ہی سارا پھیلیا ہوا۔ اور اے روڈ وچوں ریش نا ایک لنک روڈ، اے وی سارا گڈیاں نال دوواں پاسی بھریا ہوا جی۔ اور ہن تھوڑا جا نکلنے آں جی اساں اگلی سائیڈ وچ جلی دسنے آں، مین روڈ نے باہری سائیڈ جڑی ہے۔ اور ہوا چلی پئی جی، او سدھی اکھیاں وچ اچھی مٹی بننی پئی، کوئی چکر نہ پتہ نہیں۔ ہن اسے ولاگ اپر گزارا کرا جی، آئی فون اساں کول نہ، لہذا اسے اپر گزارا کرو جی۔ اچھا جی، اساں اگے جلنے آں، تھوڑی ایک کلٹس کھلتی وی بھائی کولوں جلی پچھنے آں اس نے بارے چ۔ السلام علیکم بھائی، تساں نی ہے گڈی؟ تساں نی؟ کیڑا ماڈل ہی؟ 7 ماڈل۔ 7 ماڈل، کیا منگنے اس؟ 960۔ 960، چلو ٹھیک ہوئی گیا جی۔ اے اسی تھوڑی اپر ماڈل چاہیے جی، 960 کافی زیادہ منگنے پے۔ کیا کراں، اتھے جڑی ہے تے آواز شروع ہوئی پی جی کافی، اس نی گلا ولاگ بنانے وچ کافی مشکل پیش اچھی پی مکی۔ اے چیک کرا، گڈیاں گڈیاں لگیاں ہوئیاں جی اج، گڈیاں نا چیک کرا۔ کیا نے؟ پانی، پانی پینے آں جی، گڈی چ رکھیا ہوا پانی۔ پانی گچھی پلاساں جی۔ گڈی چ میں اسے گلا بوتل کنی آیا سی، میں آخیا جی کہ اے پانی شانی منگسی۔ ارے باپ رے، یہ تو دھوتی کھول رہا ہے۔ مسئلہ خراب نہ کرے سارا۔ اور راہ دیکھا جی بہت شارٹ ہے بالکل، گڈیاں لوگ دڑو دڑ اچھنے پے، ادھری ادھری بننے پے۔ اور بارش شروع ہون لگی جی، تھوڑا جہا ٹائم رہی گیا اساں کول۔ میں جی اج لگا ہوا جی پی ٹی آئی نا، میں کوئی دیکھا ہے، کوئی پٹواری ملا ہے، کوئی کلاس اج نام تھوڑی۔ اور نکلنے آں جی اگے اگے، نال اتھوں دیکھا باہر مین روڈ آ۔ تھوڑا جہا مکی خطرہ ہے جی کہ ماڑا موبائل جیڑا ہے تے کوئی موٹر سائیکل والے دو کدے اچھی گئے تے موبائل نا ماڑا کم ہوئی گیسی۔ اے چیک کرا جی۔ اور عینکاں وی میں بائیاں ہوئیاں جی جیبا چ، او مشکل ٹائم واسطے رکھیاں ہوئیاں اصل وچ۔ عینکاں تھیاں کول آئیاں، مشکل ٹائم واسطے رکھیاں۔ اچھا۔ اے لائی کنے جی پہلے۔ اور اتھوں اگے وی تساں دسنے آں جی کہ او سارا ہی او روڈ بھریا وا، اپر میٹرو نا پل آ۔ اتھوں گئے وی ساریاں ادھر لگیاں ہوئیاں گڈیاں اور رے وی لگیاں ہوئیاں۔ اور اسے نے نال جی بارشوں نیاں کنیاں وی ہن ٹہن لگی پیاں۔ اور اساں دوڑی تے کدے پہلے اپنی گڈی چ پہنچی گچھاں تاں او زیادہ اچھا ہے جی۔ ہیں؟ اے روڈ تساں دیکھا جی کہ ہن کیسا، اسی آنے مری روڈ۔ ہن دھند نا منظر پئی گیا جی سارا اتھے۔ 5 منٹ پہلے جلے اساں آئے ہاں تے بہت صاف سا اتھے نا منظر جتنا وی سا۔ ہن جتنی ہوا ہوئی جی، سارا کم خراب ہوئی گیا اتھے۔ اس تھی پہلے جی اگر چینل اپر نویں ہے جی تے چینل سبسکرائب تے ویڈیو کی جیہڑا تے لائک کرنا نہ بھولیا جی۔ اتھے ایک گڈی کھلتی ہوئی جی، اساں کافی اچھی لگی۔ اے چیک کرا کہ کیسی گڈی ہے، اور طوفان اچھی گیا جی ایک قسم نا۔ اے دیکھا ادھر مری روڈ ہے جی، اور طوفان ایک برپا ہونا پیا اتھے، کافی زیادہ مشکلات اچھنیاں پیاں اساں کھلنے ویلے۔ اور گڈی تساں دسنے آں جی، اس تھی پہلے جلدی جلدی تساں دسی کی نا۔ اور بارشوں تھی پہلے اساں مڑی تے اپنی گڈی چ پہنچنا ہے۔ گڈی چیک کرا جی، کیسی کسے بنائی۔ ایہہ جیاں گڈیاں مکی اچھیاں لگنیاں تھوڑیاں۔ اور کیا پتہ کتنے منگنا ہوسی۔ اے اتنا ساڑی اوقات اچ نہیں۔ اے اتنی عوام دے وچ ہی ماڑا پہلا ولاگ آ۔ کانفیڈنس لیول چیک کرنا پیا جی کہ اے چیک کرا کہ ساڑا بھرا اتنے بندیاں وچ بولنا پیا جی۔ اس گلا ایک لائک تے چاہیے دیا۔ اے کنجوسیاں مارنے رہنے آپ۔ اچھا جی، ہن اے سارا چیک کرا، ادھر ہی بازار ہے، بازار ہے، گڈیاں ہے، گڈیاں لگی ہوئی اتھے۔ ظاہر ہے جمعے بازار چ یا گڈیاں نے بازار چ گڈیاں گڈیاں ہوسن۔ اور گنے والے جیہڑے ہیں جی اپنے لگے ہوئے رینگے کرنی، اور نالو نال تساں دسنے جلنے اساں۔ اور بارش ہن شروع ہوئی پی جی، بارش شروع ہوئی پی، اس تھی پہلے اساں اپنی گڈی کول ہی پہنچے ہیں، گڈی تساں دسنے آں اج۔ اور اے دیکھی جی گڈی ساڑی اس نے کول پہنچی آئے ہیں۔ اور پہلے تاں سارے کولوں پہلے اساں اس کی کھولی کنے ہیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوں چاں اس نی نہیں اساں لائی وی۔ اور اے دیکھی جی گڈی، اے کسے کنی وے تے رابطہ کرا ماڑے نال، کمنٹس وچ اچھی گچھا تے تساں کی گڈی دا دسی چھوڑساں سارا جیہڑا جیکی وی سسٹم آ، او سارا تساں کی انشاءاللہ دسی چھوڑساں۔ سارے کولوں پہلے جی گڈی وچ بہی جلاں جی جلدی جلدی۔ اور گڈی وچ بہی گیا جی، ہن کوئی پتہ نہ کہ ولاگ نی اج کیا ہونی پئی۔ اور تے بڑے ہوئی گیا سارا کی اتھے اتنی بدل لگو لگا جی، بدل۔ گرمی۔ کیا بولا تو نے؟ گرمی بہت زیادہ ہی نا۔ گرمی بھی تھی جی۔ جی جی، بہت گرمی ہے۔ گرمی بھی کافی ہے جی۔ اور ہن تھوڑی دیر بعد تساں نال ملنے ہیں جی۔ اور کیا چکر ہونا، کیا معاملات ہونے ساڑے، کیا طے ہونے۔ گڈی بیچنے واسطے آئے ہیں بیسیکلی اساں۔ اور پتہ چلی گیا سی جی، نال آخیا میں تساں کی بھی دسی چھوڑاں۔ اور کافی عرصے بعد جیہڑا جی میں ولاگ اپنا اپلوڈ کرن لگا، اس گلا کہ ماڑے جیہڑا ہے تے اسائنمنٹاں وغیرہ پروجیکٹ چلنے پے یونیورسٹی نے او، اور ایک ہفتے بعد ماڑے پیپر ہے، پیپراں واسطے اسپیشلی دعا کرا جی کہ میں پاس ہوئی گچھاں۔ پھر ہی اس تی بعد میں گراں گیساں اور گراں گچھی تے تساں روئیاں وچ پھیریا کرساں، تساں ہی نا اے کیمرہ پھیریا کرساں، نال تساں بھی انجوائے کری کیتا کرساں جی۔ ٹھیک ہوئی گیا، تے ویڈیو کی لائک ماری چھوڑا جی۔ بارش شروع ہوئی پی جی، اور بارش شروع ہونے نے نال جیہڑا ہے نا، جو میں تساں دسنا ہے، جیہڑی سچی گل ہے کہ اتنے لوکاں وچ اے میرا پہلا ولاگ آ، اتنے کانفیڈنس نال ہوئی تے میں ولاگ شروع کیتا جی، میں رینگے بھی نہ پورا کیتا۔ اے تساں پتہ ہے میں کتنا رینگے کیتا۔ سارے لوگ مانو جی کوئی نواں ٹرینڈ نکلی آیا ہو جی۔ اور چلو جی، اساں انشاءاللہ ہن اگلے تساں تھوڑی دیر بعد پورا گڈی اچھی جی جائی لائی نا، کوئی بندہ اچھنا کوئی ڈیل شیل کرنا، او تساں دسنے جی کس طرح نہیں کرنی اساں۔ تب تک تھوڑا جہا ویٹ کرنا۔ بیٹھے ہوئے ہیں تساں سامنے گڈی ماشاءاللہ تھی جلنے پے ہیں، اور کوئی اچھی جی جا لوڑی تے اتھے اچھی گڈی اساں لانے ہاں اور دیکھنے ہاں کہ کیا سین بننا جی۔ نال جڑے رہیا سی ساڑے۔ اے بارش دسا جی، بارش لگی پئی، گڈی چلانے آں اساں اور چیک کرا نال وائپر ہی مارنے آں۔ گڈی تو آئی تاں آندی ستیاناس ہون لگی اج گڈی نی، پتہ نہ کیا ہوسی۔ ہوا بہت تیز لگی ہوئی جی، گرمی بھی بہت تھی، شیشہ بھی میں تھوڑا بڑے کری کنے، پر بارش جیہڑی ہے تے اندر اچھنی پئی۔ اے اوہ جا جی جتھے اساں پہلے آئے ہاں اور تساں کی دسیا، اور اتھوں ہن اساں واپس لنگھنے پے ہاں واپس۔ کافی اتھے گڈیاں لگیاں ہوئیاں اور ادھر ادھر لگیاں ہوئیاں۔ کیا کراں جی، ہن کور گچھاں، کوئی سمجھ نہیں اچھنی پئی۔ بارش لگی پئی، اچھنا بے فضول ہوئی گیا ساڑا پروگرام، بڑھ گیا جی اج۔ اچھا جی، ہن بارش کے بعد نا جیہڑا منظر ہے جی، اس چیک کرا۔ اور اے جیہڑی اس لوکیشن ہی رحمان آباد 6 روڈ تھی تھوڑا جہا ذرا اگے۔ اچھا جی، اے بازار سارا ادھر لگا ہوا ہے، باہر مری روڈ آ، اپر میٹرو ہی جی، رحمان آباد نا سٹیشن او سامنے آ جی، اور اسے نے نال جیہڑا ہے تے اے سارا بازار آ پورا پھیلیا ہوا، ادھر شروع ہونا، ادھر گئے بھی تو پچھے بھی سارا شروع ہونا پیا۔ اور اے چیک کرا بازار نے تساں مناظر تساں اج دسے جی۔ بارش کے بعد بھی میں آکھیا جی تھوڑے بھائی سے کنوں کنوں گول گپے کنساں اتھے۔ گول گپے کنی تے کھانے آں، چلو بھائی بنانے پے۔ اے ساڑا سامان تیار کرنے پے۔ اسیں گڈی وچ پھر پہنچی تے پھر اسیں اگلی کھانے دسنے۔ اے جی لفٹر والے بھائی اچھی رہے اور گڈی کرولا چکن لگے۔ اچھا گڈی جلے چکنے تے اے چیک کرا جی کس طرح چان لگے۔ اے تکیا جی، اے گئی ہے۔ تکنے آں۔ اے سنگھ جے باہر اچھی رہے، نال ڈھکنا وی چاہی جلیا سی۔ او چلو جی، شاباش۔ اے ڈٹھی آ کس طرح نی چائی کھڑی ہے جی، اے نکی جی مشین ہی۔ جو لے رہے۔ اساں وی پہلے اتھے لائی ہوئی سی گڈی، شکر ہے اتھوں کڈی کھڑی سی۔ اے تکا جی، دیکھا جی، تکا نا۔ ماشاءاللہ جی، اے لو۔ سبحان اللہ۔ واہ جی واہ۔ اے لو جی۔ ہن تکی رہیا خوش آ؟ ٹھیک ہے جی۔ ساڑا اج نا ولاگ جی، امید کرساں اج نا ولاگ تساں پسند آیا سی۔ ولاگ اگر پسند آیا جی تے چینل سبسکرائب تے ویڈیو کی جائے تے لائک کری چھوڑا جی، اور اپنا خیال رکھا اور ملنے آں جی اگلے ولاگ وچ۔ ہن اساں گھر ادھر جلے آں جی، اور اس نے نال اساں اپنا ولاگ ختم کرنے آں، اور اپنا خیال رکھا، ملنے آں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ نے حوالے جی۔